Bonjour les amis, اليوم غنديرو scène 2 ديال Antigone. Donc voilà, بقاو متبعين معايا حتى الاخر. Pendant que le prologue parlait, les personnages sont sortis un à un. يعني من سار لو برولوغ التقليم ديال لي بيرسوناج وبدا كيعاود لنا ليستوار، هنا بداو لي بيرسوناج كيخرجوا واحد من ورا واحد. لو برولوغ ديسباري اوسي. لو برولوغ من سالا حتى هو مشى، حتى هو خرج زعما. هنا l'éclairage s'est modifié sur la scène. الأجواء تبدلات في المسرح. C'est maintenant une aube grise et livide dans une maison qui dort. دابا واحد اللون gris et livide dans une maison qui dort يعني calme. Ou la maison qui dort هنا c'est une figure de style اللي هي la personnification. حيت la maison ne peut pas dormir يعني شي حاجة شكون اللي كينعس. راه les personnes les êtres humains عفوا les êtres humains اللي كينعسوا ماشي شي حاجه اللي جايه عند لا ميزون باش تقدرش تنعس. هنا بغات توصل لنا بلي لا ميزون الناس اللي فيها باقي ناعسين، باقي الاجواء ديال الناس. دونك داروا واحد لا بيرسونيفيكاسيون ديال une maison qui dort. Antigone ouvre la porte et rentre de l'extérieur sur la pointe de ses pieds nus, ses souliers à la main. Donc هنا شوفوا معايا مزيان que Antigone ouvre la porte وماشي ouvre. يعني كنعرفوا حنا Antigone ouvre la porte يعني حلات الباب. ouvre شنو كتعني انها حلاتو غير شويه، يعني ما حلاتوش كامل، غير شويه داك ليسباس اللي غادي يدخلها غير هي. ouvre la porte et rentre de l'extérieur sur la pointe de ses pieds nus. دخلت من برا حيت هي كانت خارجه برا. sur la pointe de ses pieds nus على الاصابع ديال الارجل ديالها. elle reste un instant immobile à écouter. بقات واقفه واحد شويه وكتسمع اللي يكون شي واحد فايق او لا يكون شي واحد يعني غادي يشوفها ولا غادي يسمعها. لا نوريس لا سورجي يعني لا نوريس غادي تخرج ليها وغادي تقول لا نوريس دو فيان تو مني جايه زعما فين كنتي. Antigone de me prendre la nourrice, c'était beau, tout était gris. قلت لك كنت كندور زعما كنت كنتنزه نوريس، كان كلشي زوين كلشي gris. Maintenant tu ne peux pas savoir, tout est déjà rose, tout est déjà rose jaune vert. قلت لها دابا ما تقدريش تعرفي زعما داكشي اللي شفت انا، دابا راه صافي ولا كلشي روز صفار خضر، يعني صافي صباح الحال. انا شفت ملي كان داكشي باقي غري. سي devenu une carte postale. دابا راه ولا غير بحال شي كارت بوستال، حيت لا كارت بوستال كتكون ملونه. il faut te lever plus tôt nourri si tu veux voir un monde sans couleur. خاصك تفيقي بكري نوريس الا بغيتي تشوفي واحد العالم بلا الوان. elle va passer. La nourrice انا غادي دوز. La nourrice, je me lève quand il fait encore noir, je vais à ta chambre pour voir si tu n'étais pas découverte en dormant et je ne trouve plus dans ton lit. قالت لها فقت ملي كان باقي الظلام يعني كان باقي اللون الاسود، مشيت للبيت ديالك باش نشوفك واش مغطيه واش ناعسه، ولكن ما لقيتكش نهائيا في البيت ديالك. Antigone, le jardin dormait encore, je l'ai surpris nourrice. قالت لها الجردة كانت باقا ناعسة، انا شفتها نوريس. هنا عاوتاني سي اون بيرسونيفيكاسيون ديال ان لو جاردان ما يمكنش تنعس، لي زوتر ايمان اللي كينعسوا. المهم هنا قالك لو جاردان dormait encore, je l'ai surpris nourrice. شفتو نوريس. je l'ai vu sans qu'il s'en doute, شفتو بلا ما يحس. c'est bon un jardin qui ne pense pas encore aux hommes. الجاردان كيكون زوين ملي كيكون باقي ما فيه حتى شي واحد. هادشي اللي بغات تعني ان ما فيه حتى شي واحد، ولكن عاوتاني دات اون بيرسونيفيكاسيون ديال ان لو جاردان ما كيفكر في حتى شي واحد، يعني كي نو بونس با انكور اوزون، باقي ما كيفكرش في الناس. بغات تعني بها ان باقي ما جاوش ليها الناس، يعني باقي خاويه. La nourrice, tu es sortie, خرجتي. j'étais à la porte du fond, tu l'avais laissé entrebâillée. خرجتي انا كنت في لابورت دو فون يعني في واقف في الباب ديال المراح، خليتيه باقي محلول منه شويه، يعني الباب باقي محلول. Antigone, dans les champs, c'était tout moyen et cela attendait. باش الا فهمتو هنا سي كو لا نوريس كطرح عليه اسئله وانتيغون كتجاوبها بشي حاجه اللي خارج الموضوع، بحال اللي كنقولوا هي كدوي في الشرق والاخرى كدوي في الغرب بحال هكاك. قالت لها dans tous les champs c'était tout moyen cela attendait tous attendaient. قالت لها tout moyen زعما داك الطل اللي كيطيح يعني كلشي فاسد وكيتسناو في الناس يجيو. je faisais un bruit énorme toute seule sur la route. درت واحد الصداع بوحدي في الطريق، يعني حتى هي كانت غادا غير بوحدها في الطريق، درت واحد الصداع غير بوحدها. et j'étais gênée parce que ce n'est pas moi qu'on entendait. Alors j'ai enlevé mes sandales et je suis glissée dans la campagne sans qu'elle ne s'en perçoive. قالت لها انا كنت عارفه وانا زعما كنت عارفه بلي ما كيتسناونيش انا، يعني كيتسناو لي زوم الاخرين. دونك حيدت السباط ديالي وبقيت غاده في لا كومباين بلا ما زعما بلا ما ندير حس، بلا ما يحس الجاردة او لا كومباين تحس بلي انا كندور فيها. هنا بغات غير جوستيفيها جوستيفيكاسيون علاش حيدات زعما السباط ديالها ملي كانت داخل مع الباب
بلا ما تسولها هي حاولت تجاوبها بالطريقه ديالها، ويعني غير بديك التخربيق ديالها بان حيت الصباط باش لا كومبان ما ديرش الحس اللي هي اكسترا. La nourrice, il va falloir te laver les pieds avant de te remettre au lit. خاصك ضروري تغسلي رجليك قبل ما تطلعي في الفراش ديالك اولا تنعسي في لو لي ديالك. Antigone, je ne me recoucherai pas ce matin, ما غاديش نعس هاد الصباح. La nourrice, à 4 heures, il n'était pas à 4 heures. Je me lève pour voir si elle n'était pas découverte. Je trouve son lit froid et personne dedans. قالت لها 4 الصباح، راها كانت ما كانش غير 4 الصباح، يعني قل من 4 الصباح. نضت باش نشوفك واش مغطيها واش ناعسه وما لقيتكش نهائيا. Antigone, tu crois que si on se levait comme cela tous les matins, ce sera tous les matins aussi bon nourrice d'être la première feu dehors. قالت لها واش كتفكري بان الا كانوا كاع الصباح لكن كاع الصباحات بحال هكا غادي يكونوا كاع الصباحات زوينين، يعني الا كنا كل صباح كنفيقوا بكري غادي يكونوا كاع لي ماتان زوينين. nourrice d'être la première feu dehors اللي تكوني اول بنت خارجه برا. La nourrice, la nuit, c'était la nuit, et tu veux me faire croire que tu as été te promener? Monteuse, d'où viens-tu? قالت لها راه كاين الليل ومبغيتي تقنعيني بانك كنتي خارجه كدوري كدابه، منين جايه فين كنتي؟ Antigone a un étrange sourire يعني واحد الضحكة غريبة. C'est vrai, c'était encore la nuit. بصح كان باقي الليل. Et il n'y avait que moi dans toute la campagne à penser que c'était le matin. وكانت أنا بوحدي في لا كومباني اللي كنقول بلي هذا راه الصباح. C'est merveilleux nourrice. راه شي حاجة واعرة nourrice، شي حاجة زوينة. J'ai cru au jour la première aujourd'hui. يعني شفت النهار أنا الأولى اليوم. La nourrice, fais la folle, je la connais la chanson. J'étais fille avant toi, j'ai été fille avant toi, et pas commode non plus, mais dure tête comme toi, non. قالت لها بركة من سطي بركة راني كنعرف هاد الأغنية، كنت بنت قبل منك متقدريش ديريها بيا. هذيك في لا فول سي اون فيغور دو ستيل هي لا ريبيتيسيون ديال شي كلمة ولا جملة كتبقى تعاود. دو فيان tu موفيز منين جاية ولا فين كنتي انا مسخة. Antigone soudain grave, non pas mauvaise. قالت لها لا ماشي مسخة. La nourrice, tu avais un rendez-vous, hein? Dis non peut-être. قالت لها كان عندك شي موعدة؟ قولي. Antigone doucement قالت لها بشوية. Oui, j'avais un rendez-vous. كان عندي موعد. La nourrice, tu es un amoureux? عندك حبيب؟ Antigone étrange بقات ساكتة ومن بعد جاوباتها. Oui nourrice, oui le pauvre, j'ai un amoureux. قالت لها nourrice مسكين عندي حبيب. La nourrice éclate يعني غادي تغوت واحد éclate يعني بحال غادي تفرقع غادي تبقى داوية. Ah, c'est du joli, c'est du propre. Toi, la fille d'un roi. قلت لها هادشي واعر مزيان، انتي البنت ديال الملك. donnez-vous du mal pour les elfes اللي خاصهم ياخذوا من عندك العبرة. Elles sont toutes les mêmes. هنا كدوي على لي في الاخرين هما كاملين بحال. Tu n'étais pourtant pas comme les autres, toi. Tu fais toujours devant la glace à te mettre du rouge aux lèvres à chercher à ce qu'on te remarque. قالت لها انت ما كنتيش بحالهم، ما عمرك كنتي بحالهم، ما كنتيش كتبقاي واقفه قدام المرايه بزاف باش تثيري الانتباه ولا باش ديري العكار ولا chercher ce que tu remarques باش يلفت الانتظار ديال الدراري. Combien de fois je me suis dit oh mon Dieu cette petite elle n'est pas assez coquette toujours avec la même robe et mal peignée. ديما كنت كنقول يا ربي هاد البنت مالها ديما لابسه نفس اللبسه وديما ممسخه وما كتهلاش في راسها. Les garçons ne verront qu'Isman avec ses bouclettes sur ruban. الدراري كانوا ديما كيشوفوا غير في verront qu'Isman avec ses bouclettes sur ruban. الدراري كانوا ديما كيشوفوا غير في إسمان بداك الجمال ديالها وبداك النقاء ديالها. Et ils me laisseront sur les bras. Eh bien, tu vois, tu étais comme ta sœur et pire encore, et procrète. قلت لها انتي صدقتي بحال اختك. Qui est ce? Un voyou, hein? Peut-être un garçon que tu ne peux pas dire à ta famille. Voilà celui que j'aime, je voulais pousser. شكون هو هذا ها؟ شي واحد اللي ما بغاش يوريه لينا. ما فكش ما يقول هو هذا اللي كنبغيه، هذا اللي بغيت نتزوج به، يعني ما راضياش، يعني هو خايب اولا سمعتو خايب داك اللي بغيتي تقوليه لينا. سي سا واش هادشي ياك هادشي. Réponds donc fanfaron. Antigone a encore un sourire imperceptible يعني واحد الضحكة في شكل. قالت لها oui à nourrice nourrice. La nourrice et elle dit oui miséricorde je l'ai eu toute gamine. قالت وكتقول جريئة زعما ما كتحشميش. J'ai promis à sa pauvre mère que j'en ferai une honnête fille et voilà. وعدت الام ديالها انني غادي نكبر بنت مربيه وزوينه وهانتوما دابا. مي ça ne va pas se passer comme ça ما بتيت، ولكن ما غاديش دوز لك هكا بنتي. Je ne suis pas que ta nourrice et tu me traites comme une vieille bête. Bon. قالت لها انا ماشي غير تا نوغيك صافي، يعني ماشي غير مربيه ديالك اللي غادي نطيب ليك ونشقى عليك، لا انا زعما ما قالت لها انا في حال هذا، ولكن قالت لها غير انا ماشي كتا نوغيس
et toi que tu traites comme une vieille bête وانتي كتعامليني بحال شي مرا شارفة مع زايدة ناقصة في هاد الدار. Bon, mais ton oncle crayon sera, je te le promets. ولكن خالك غادي يعرف انا كنوعدك بلي غادي نقولها ليه. Antigone soudain un peu las قالت لها زعما مخلوعاش ما والو. وي نوريس mon oncle crayon sera laisse-moi maintenant. قالت لها نوريس خالي غادي يعرف غير خليني دابا. La nourrice et tu verras ce qu'il dira quand tu l'apprendras que tu te lèves la nuit. قالت لها واش عارفه شنو غادي يقول مني غادي يعرفك بلي كتنوضي تخرجي بالليل. اي ايمون اي طون فيونسي او ايمون والخطيب ديالك كاغ لي فيونسي à 4 heures du matin qui sont libres pour aller courir avec un autre. على الحق حيت هي مخطوبه كتخرج مع 4 الصباح باش تمشي تجري وتخرج من البيت ديالها ومن الدار ديالهم باش تجري مع واحد اخر. اي سا فو ريبون كو لا ليس وباغاني انني نخليها بحال هكا. سا فودري كون لو ديز ريان باش ما نقول والو ونبقى ساكته. tu sais ce que je devrais faire te battre comme lorsque tu étais petite. قالت لها واش عارفه شنو خاصني ندير نضربك بحال اللي كنتي صغيره. Antigone non tu ne devrais pas trop crier tu ne devrais pas être méchante ce matin. قالت لها نونو ما خاصكش تغوتي بزاف هاد الصباح ما خاصكش تكوني قبيحه هاد الصباح. لا نوريس با crier je ne dois pas crier par dessus le marché. قالت لها ما نغوتش كيفاش ما نغوتش. moi qui avais promis à ta mère انني وعد الام ديالك qu'est-ce qu'elle me dira si était là شنو غادي تقول كون كانت دابا هنا وكانت كتشوف هادشي. vieille bête oui vieille bête qui n'a pas su me la garder pure ma petite. vieille bête زعما بيت راهي حولي ام بالعربيه ولكن المهم فحال معيور ديال فحال شي حاجه بحال هكا يعني مرا شارفه ولا ما قدراش تربي البنت ديالي toujours à crier à faire le chien de garde à leur tourner autour avec des lainages pour qu'elles ne prennent pas froid ou de lait de poule pour les rendre fortes. كتعرف غير تغوات و توكلهم وصافي ما عرفاش تربيها. pas fermer l'huile et tu te laisserais filer marmotte et quand tu arrives le lit est froid ومني كتجي تشوفها كتلقى ان لو لي خاوي وانا هي خارجه وانت ما كايناش هنا. voilà ce qu'elle me dirait ta mère là-haut quand j'y monterai. هادشي اللي غادي تقول ماما كون كانت هنايا. et moi j'aurais honte à en mourir si je n'étais pas déjà morte. وانا غادي نمرق يعني ما غادي نحشم بزاف ما غاديش نقدر نسمع داكشي يعني غادي نحشم بزاف. هادشي غادي نتمنى اني نكون ما متش. je ne pourrai que baisser la tête et répondre madame Joquet c'est vrai. وقالت لها ما كون عندي حتى شي حل من غير انني نحني راسي ونقول لها مدام جوكي صراحه بصح هادشي اللي قلتي. Antigone non nourrice ne pleure plus. La nourrice ما تبكيش. tu pourras regarder maman bien en face quand tu iras la retrouver. تقدر تشوف ماما مزيان في وجهها ملي تلاقي بها et elle te dira bonjour nono merci pour la fiche Antigone. تقول لك سلام نونو شكرا على Antigone الصغيره. tu as bien pris soin d'elle عرفتي كيفاش تربيها مزيان. elle sait pourquoi je suis sortie ce matin. راه هي عارفه علاش خرجت هاد الصباح. la nourrice tu n'as pas d'amoureux. قالت لها واش ما عندك زعما حبيب اللي هو اللي خرجتي معاه. Antigone non قالت لها لا non زعما ما انتش حبيب. la nourrice tu te moques de moi alors tu vois je suis trop vieille tu as été ma préférée malgré ton sale caractère. قالت لها كتضحكي عليا دابا ياك شوفي انا راني كبيره بزاف ولكن tu étais ma préférée كنتي نتي عز عليا بزاف malgré ton sale caractère واخا الكاركتير ديالك موسخ وانك كتهلاش راسك وداكشي. ta sœur était plus douce mais je croyais que c'était toi qui m'aimais. اختك كانت نقيه وزوينه عليك وظريفه ولكن كنت كنقول بلي انت اللي كتبغيني اكثر منها. si tu m'aimais tu me diras la vérité. قالت لي الا كنتي كتبغيني غادي تقولي الصراحه. pourquoi ton lit était froid quand je suis venue te border. زعما علاش كان السري ديالك بارد زعما علاش انت ما كنتيش فين كنتي قولي لي فين كنتي الا كنتي عليك قولي لي الصراحه. Antigone ne pleure plus s'il te plaît نونو. قالت لها ما تبكيش عافاك نونو. elle l'embarrasse غادي تعلقها. allons ma vieille بوم روج زعما تفاحتي الحمراء. هنا هادو الكلمات الدلع ملي كتبغي انت تقولي ماماك شي حاجه كدير تقول لها كلمات الدلع. tu sais quand je te frottais pour que tu brilles ma vieille pomme toute ridée. زعما بغيتك تبري كيف ما زعما تضحكي هادي بغات تعني بها انك تضحكي. ne laisse pas couler tes larmes dans toutes les petites rigoles pour des bêtises comme cela pour rien. ما تبقاش طيحي دموعك على قبل الضحك بحال هكا باسره ولا pour les bêtises على شي حاجه اللي والو. ما تبقاش طيحي دموعك على شي حاجه بحال هكا. je suis pire je n'ai pas d'autre amoureux que mon fiancé je te le jure. قالت لها دابا معاك بصح
ما عنديش شي حبيب من غير ايمون اللي هو الخطيب ديالي. كنحلف ليك جو بو ميم تو جوري سي تو فو كو جو نوري جامي دوتر امورو. قالت لها بغيتي نحلف لك باش ما بغيتي بلي ما عنديش شي حبيب اخر من غير ايمون. غارد tes larmes غارد tes larmes tu en auras peut-être besoin encore نونو. قالت لها خلي الدموع ديالك تقدر تحتاجيهم من بعد نونو. هاد الجمله يقدروا يعطوا لكم في فرد اولا في الغيجيو، لان شي حاجه في هذا المقطع ديال قالت هاد الجمله هذه ديال غارد tes larmes tu en auras peut-être besoin encore. هذه كتعني باللي واحد لانديز ديال ان اونتيغون غادي طرا لها شي حاجه ولا اونتيغون غادي تموت، زعما غير خليهم ما تقدر غادي تحتاجيهم من بعد. يعني فاش غادي تحتاجيهم من غادي تموت اونتيغون، زعما الا عاقب ديك خايون ومت غادي تحتاجي ديال لا غير خليهم دابا ما تبكيش. Quand tu pleures comme cela, je redeviens petite. قالت لها ملي كتبداي تبكي بحال هكا كنرجع صغيره. Il ne faut pas que je sois petite ce matin. وما خاصنيش نحس اولا نرجع صغيره هاد الصباح هذا. Entre Isman. Donc voilà la scène de Céleste. De Antigone ماشي بحال لا باتا ميرفي او لي ديرني جور دان كونداني، ما مكتوبش شابيتر 1 شابيتر 2. هنا غادي تكون سين ما مكتوبش سين 1 سين 2 باش كنعرفوها. اون فوا كيدخل ان بيرسوناج كتكون لا سين اللي قبل سالات وغادي تبدا اون سين اخرى. دونك هنا لا سين دو سالات ملي مكتوبه اونتر اسمان يعني لا سين 3 غادي تبدا. نتلاقاو في الفيديو الاخر ديال سين 3. الا عجبك الفيديو وصيفط مزيان بارطاجي ودير لايك وما تنساوش ديروا ابوني باش يوصلوكم لي سين الاخرين. ابيانتو والله يعاونكم.